شہباز حیدر بخاری صاحب، انہاں دے فوراً بعد مصور غم بہرالمہ صاحب جناب مجاہد حسین مداور صاحب، انہاں دے بعد جیڑھی لسٹ منتظمین، انہاں دے بعد جیڑھی لسٹ منتظم انصاف ادا میکوں ݙیسی، انشاءاللہ اوندے مطابق تمام ذاکرین حسین دی ماں دے دربار دے وچ پرسہ پیش کریسن۔ جناب شہباز حیدر بخاری صاحب، باباواز بلند صلوات۔ سوہݨی صلوات پڑھو۔ مالک اللہ بچائے کوں زندگی آلا ٻیٹا عطا فرماوے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ مل کے صلوات پڑھو سیداں دی ذات تے۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، بانی شریعت دی ذات بآواز بلند صلوات۔ بسم اللہ۔ میرا پاک سلام پاک اتے۔ اللہ تہاݙا ٹریا قبول فرماوے۔ اللہ میرے بھائیاں دا فرش عزا وچھایا منظور فرماوے۔ سوہݨا ہک سلام بھیڄݨ لڳاں۔ میرا پاک، پاک سلام پاک اتے۔ جنہاں دا ذہن ہے مجلس وچ، جیندی پردیاں وچ گزران اے امام زمانہ، جیندی تانگھ تے چرخ چہارم تے ٻیٹھا، مریم دی جند جان۔ آہدا پیا چا پردہ مکھ، چا پردہ مکھ، مہتاب اتوں جݙاں ݙیہدے گھر ویران اے، ہتھ رکھ تلوار دے قبضے تے رت رو ݙیندے ذیشان۔ اللہ پردہ غیبت ہٹا۔ میں انہاں لوکاں توں ونڄ پچھاں، انہاں میری ݙاݙی دا پہلو زخمی کیویں کیتے، محسن شہید کیویں کیتے، دروازے نوں اڳ کیویں لئی اے؟ سیداں دی زندگی مک ڳئی اے، صدمے اٹھے۔ 4 یا 5 منٹ میں اپݨے واجب الاحترام بھرا نوں ٹائم ݙیواں، زندگی ہووے۔ سیداں دی زندگی مک ڳئی صدمے اٹھیندیاں۔ اے گھر اے، وطن اے، وسیب اے، جتنے مکاری بݨ کے آئے ٻیٹھے ہو۔ سید ہو کے ہتھ ٻدھی کھڑا، تیݙی منت کریندا، ہر نماز دے بعد دعا منگی کر، شالا کہیں دا پتر زخمی ہووے، دھی زخمی، پتر زخمی ہووے، جیݙا غریب پیو ہوسی پٹی کرا کے سم ویندے۔ اللہ نہ کرے کہ شریف دی دھی کوں دشمن تماچا مارے۔ ساری رات نہ پیو سمدے، نہ بھرا سمدے، اللہ اساں ایݙے غریب ہیں جو اساں بدلہ ہی نہیں لے سڳدے۔ جتنے روندے ٻیٹھے ہو، اللہ واسطے جواب ݙیوو، کیڑھا جرم ہئی سجاد دی 4 سالہ بھیݨ دا، جیڑھی نکے نکے ہتھ جوڑ کے آہدی، سجاد بھرا، بابے دے قاتل نوں آکھ جے مریندے تاں میݙی کنڈ تے۔ بی بی آہدی، کوں آکھ میرے منہ تے نہ مارے، میݙے رخسار زخمی ہن۔ اللہ تیݙا بھلا کرے، ہک ہوئن۔ جتنے مہمان نواز ٻیٹھے ہو، سجاد دے دسترخوان تے ہک مہمان آیا ہے۔ آہدے بکھا، کھاݨا مل پوسی، تسا، پاݨی مل پوسی۔ غیرت دا کٹھا مریض، آہدے پریشان نہ ہو، کھاݨا ہی ملسی، پاݨی وی ملسی، جݙاں ٹرسیں تیکوں زاد راہ ہی ملسی، سواری وی ملسی۔ کرو سوال، سیدزادہ کون مہمان ہے؟ مہمان کوں دسترخوان تے ٻہا کے ٹرے اکبر دا بھرا، گھر اچ آئے، رت ودی ہوئی۔ بی بی آہدی، کیوں ودا روندے؟ اماں، ہک مہمان آیا ہے۔ ہے سجاد، کیڑھا مہمان ہے جیں تیکوں خون روایا ہے؟ بزرگ پڑھدے ہوندے ہن، ہتھ چم کے زخمی، او پھپھی آہدے، آکھے غیرت دا سلطان، سݨ تے آہدے جے اکبر سی